او اے مسلمانک مسلم یو اللہ بملے اے مسلمانک مسلم یو اللہ بملے پکل بیانو کی اعلی رسول اللہ بملے اے مسلمانک مسلم یو اللہ بملے اے مسلمانک مسلم یو اللہ بملے وے پکل بیانو کی اعلی رسول اللہ بملے اے مسلمانک مسلم یو اللہ بمنے اے مسلمانک مسلم یو اللہ بمنے وے وڑا نبیا باللہ گاندیا مقربات ٹولا وڑا نبیا باللہ گاندیا مقربات ٹولا یوارا نبیان بالا گران دیا مقربات ڈو خو پیش امام دا مرسلان و مصطفیٰ بملے خو پیش امام دا مرسلان و مصطفیٰ بملے وی پکل نبیانو کی اعلی رسول اللہ بملے اے مسلمانک مسلم یو اللہ بملے اے مسلمانک مسلم یو اللہ بملے او دی کتابنا سلور نوری یا صحیفی یادیگی دی کتابنا سلور نوری او صحیفی یادیگی یا دی کتابنا سلور نوری او صحیفی یادیگی ټول پر محسوس یو قرآن کلام الله بملے ټول پر محسوس یو قرآن کلام الله بملے پکل نبیانو کی اعلی رسول الله بملے مسلمانک مسلم یو اللہ بملے مسلمانک مسلم یو اللہ بملے ویسلور یاران دی دا حضورا دی مبارکی ہستے سلور یاران دی دا حضورا دی مبارکی ہستے سلور یاران دی دا حضورا دی مبارکی ہستے صحابان پا پاک نبی باندے فدا بملے صحابان پا پاک نبی باندے فدا بملے پا کل نبیانو کی اعلی رسول اللہ بملے مسلمانک مسلم یو اللہ بملے مسلمانک مسلم یو اللہ بملے او دی امام سلور پدینا وی محنت نا کڑیا دی امام سلور پدینا او یہ محنت نا کڑیا وی دی امام سلور پدینا یہ محنت نا کڑیا ہو خلیفہ امام اعظم دے دل رڑا بملے ہو خلیفہ امام اعظم دے دل رڑا بملے پکل نبیانو کی اعلی رسول اللہ بملے مسلمانک مسلم یو اللہ بملے مسلمانک مسلم یو اللہ بملے او دی جمعتنا بہر زیکی ید اللہ گورنا جماعتنا بہر زیکی او دا اللہ گورنا او دی جماعتنا بہر زیکی او دا اللہ گورنا ہم عذاب اللہ گرا کر بیت اللہ بملے ہم عذاب اللہ گرا کر بیت اللہ بملے فکل نبیانو کی اعلی رسول اللہ بملے اے مسلمانک مسلم یو اللہ بملے اے مسلمانک مسلم یو اللہ بملے او دا اللہ حکم دا بہنا حالت کی غاڑ کی اقدا دا اللہ حکم دا بہنا حالت کی غاڑ کی اقدا دا اللہ حکم
تا پارا حالت کی غاڑ کیگدا عزیز الحق وائی زما دا حق وینا بملے عزیز الحق وائی زما دا حق وینا بملے فکل بیانو کی اعلی رسول اللہ بملے مسلمانک مسلم یو اللہ بملے مسلمانک مسلم یو اللہ بملے مسلمانک مسلم یو اللہ بملے